بلای خوشویستم دوبار سلاو بردام دبین لم بشه دا بشی دعاکاری یا خود بشی فروشتن تاو دکن لیره دا کلیک لما کم لپروپرتی شید بونم من اگر کیبورد بونم دست نم با F2 ها باشه سی کیبورد دکم یکسر راست خولی رو بیت سر چی سر دانکا چون ما کم کلیک لیره دکم باشه لم باشه نک ایره هی مسر چی آن کی داون باشه زنم پیش هوا آن کی داون باشه لیره کلیک دکم و پاشن دیم سر باشی ویژوال بیسک لیره دا دلم چی اگر دست بریم به F2 دستر کیبورد دکم یکسر راست خولی رو بیت سر چی دانکا باشه زن چی دکین در عالم چی دو cmd dot set warning اما چی بیر فالس باش نیا اینجا دیم دست کم بلم چی یه if key code ابم شوازا if key code یکسان بیو چی به vb key F2 باشن دو عالم چی لم ذهن باشن الم اگر کی کود اکم بون نلسی کی بورد اکم دزنیم به F2 باشن چی موکا دره الم چی لم می دوت لیره دا چی S number هاو خوی هاو یک سر اوتوماتیکن دوت ست فوکس باش نزنم بمشو ازم اینجا دوای چی بید که دسنم با F2 عبیب چرا سر آخر دانه وانیا دوای ترالم چی do cmd dot go to record او فاریزا سپیس ایک فاریزا از چی last record باش نزنم بمشو ازم ایسا سیو یکم باش نیا اتوانی ویدیو که باستینی تو راگری تو پرشند خود دست که بنوسینی ام کوده باش دواتر اوی چی کم از زنم لبشی خواره و اما زوزو گرنگه لبشی خواره و لکی پریورو اوی بی که با چی با یس اگر من نکم با یس و ام کودم ایج نکت باشه ایسا سیوی دکم پاشن ویو دکم لیره دا اگر دست منیم با F2 یکشتن ویرچو از زیانه ببورن ابه end if ابه کتایی بم if رو چکه ifم بکاره نیم لیره باشا ایسا لیره اگر دست منیم با F2 یک سر حات سر چوی سر حات آخر دانه آخر گرد دو دانه سر یکم با یک دانه اینجا دوای و چی بکنم که دزم نم با اینتر اگه اینتر کم ابی بیتو و چی بیتو و ایره باش نیاز زنم زور چاکم پاشن دیم چی کم دیم او کتم کی پریویو کم با چی حال را بی کم بایست اوه هیم سر اوه کلیک دیره دکم اوه اما لیرا پیویستم بم کی پریوی نیه لیرا بلا اما ایر پیویستم پیویتی اما کی پریوی ایز بی پاش هن لان کی داونکا همسان دیما سری لسر کودکم ایف یکی تره نوستم باشرم ایف کی کود یکسان بی و چی به وی بی کی بو انتر لیرا چی بکن ریترن آه اینجا ذهن چیم بکه پاشن اگه دزنیم ام ذهن ریترن یاد اگه دزنیم میتینه چیم بکه الان می دوت کمبو او بچی دوسته کمبو کمان کمبو دوانزه دو چی ست فوکس باشه لاچه لای تو کمبو دوانزه نبی لاچه کمبو یک دوان پینج به هرچی یک بی تو گرنگی ام کمبو بکسی لیره چیه ناوکی چیه او لیره آوابیت باشه ست فوکسم بکه زور چاکه دو اترلم چی do cmd dot go to record
هبسه سر ریکوردی که چی نه از نیو ریکورد ابم شو از زن و پرشنم چی اند اف مسپیسی هبیلی بینینه آه کاتی علیم اگر دستن اگر لسر چی بی کاتی لسر لسر ام اس نمبر کیت سر با که دستن به انترا ویب گره تو کیو بی تو بیره نایی کمو بکسه من دوانزه و پرشنم چی در ریکوردی که نه کنترل اس کم دای دخمه و ویو کم اس ها لسر اما اگر اف تو کم اما بون نکم بسی دانه و پرشن انتر کم سر کم انتر کم جاره ایشی نکر نه تیره ابل را کشیک من هبه همه سر دیزاین ویو جاره پیشی هیچی کم اما نه لبشی اذره تاب ستوپ اکر کم بنو ام پرایسر تاب ستوپ نو بی توتال کشم نو بی هر و حادری تکش نکم چی تاب ستوپ نو بی زور چاکا اینجا دیم امش حرکم به تاب ستوپ نو زور باش نو بی بیک اساسی ویده کم پاشن نسما سر ویو بابیم تاکی کم اف تو کم اینتر هشت خوارو که تجاره او کودی که کردو مانه باش ایج ناکد یه مثل ایونت ببورن لکی داون ابم شازه در در ایف کی کود یکسان وی بی کی ریترن دین می دوت کمبو دوانزا دوت سکس فوک سیت فوکس از نیو ریکورد حتی ام نیو ریکورد جاره لابم باشنی ابم شازه هم فاریزه اگ دانه تا دز نیبا حرفی تا ما واته که سوز بیات اکتیو نابه ایج نخ اسا بچ ما سر هوم ویو کم به همان شیوه اف تو انتر چاله از زنم حتی ویره اسا با ریکورد کلا داخل کم پیزا ایشتا هر حل نبو باش ابی اما هشتا هر مما به چکی که نه بگوشی آزه بید در دا یکم جار ام دو سی ام دی اما کنترل اکس اکم این مکیه اوا یکم جار از نیو ریکورد بیو پاشن بیت سر چی می دو کمبو دوانزا شونکن اگورن باشه اما یکم جار ام کردارم بوکا این بسر هوم ویو اکم انتر کولا چاولا از زنم ایشه که سرکوتوب زنم اما چیه از نیو ریکورد اما جار دوائی داده بین که شک منیه که آتا ایسا ایشه که من سرکوتوب بو باشنی ام جاره بونم اف تو اکم حتی سر یک دو اکم و پاش انتر حتی و ایره باشنی ابم شوازه کلا هاب جرم بالا ما گفتم بونه پیزا کم اینتر کم دیره اند که شما نه بیت زور چاک اما سبشی دیزاین ویو باش نیاز زنم با نشوازا کارت اوش فیر بین و تم نکوی اکلی دیره دکین لان کی داونا و پاشن هم خواری خواره و کی پریویو که اکم بیس و پاشن لان کی داون که اون کی داون اما بکار دینم باش نیه یا خود اگر این ترکه لابم بی کم با چی با F3 باش نیه کم با چی با F3 پیم باشت F3 واتا اگر دست دست کی بوده کم F3 دانم زنی اصد چیه که روی تینکه تون با این تر نبو بلام ام F3 حالا سه کی بوده که تا F3 هی باو بکار بینیم اسا علما اما اف 2 سدانا انتركم هيت اخوانا وانيا هل اف سي كم يكسر شو كو شو اير عزام كات ايرك شينامي كات اف سي كا باشتره باجني عزانم زور چاك اوش فيروين ان جاديم چي كم اما در شهر ما و نسب فرمات ویزیبل کم بنو
Paşa ne tek şuardı, helena ne yenim çiğ ne yenim sub total. Başne ne yedenim sub total. Alır alır ne yemek ya. Paşa diyen çiğ kam ama ava aşar mı ava. Ama daha da kamo seviye de kam. İnce diye mi era. Am discount lira. Ah, gori de kam. و پاشان هم تکس بوکس که هنم اولی رو امم شازه امم پیوستم پینیا دلیتی کم ام جیوتم جار ایش من پیویتی اهوا هر دوی که سلیکت کم اسم سر فرمات هم ناورازد ام اولی کم و پاشان بلوه بستو شش هشت ام دیسکاونتر رنگی که امه با رنگی که ام شینه کالا بید امش با رنگی ام جرگی ببورین امانه اما کم بسپی اما کم بم رنگی جرگی آه باشم بیت ناوراست امش ناوراست های بید زور چاکم اینجا هم کلیک دیره اکم کنترول اس پاشان چمسا دیزاین چمسا پروپرتی شید لکنترول سورس ها کلیک لیره اکم چی دوزمه و ابه او تکس بوکسه بینم که ناو ناو سب توتل اما تا لیره اما مشاهده سا سیوی کم پاشم ویو کم چالا زم شیوی که اجوان تری هیا زور چک اسا که فرما کلو ده کم سیره کم لسر ام لسر اما ایشکا اما ایکاتی که فرق کم یکسر الما ایشکات تیگی امر چونه کم یه مثلا دیزاین ویو خوشیستن کلیک دم ماده کم پسشان یه مثلا ایونت لبش ایونت ل آن لودا کلیک دکم بشی کد بیلدر الیم چی الیره می دوت کمبو دوانزا نقطه سد فوکس و حتا ترکیزی ماوس کم هم چه دست او اس اگه ویو کم هشتا لره نمو که اتا ابشتی گیتر کم اللہ ما انا کردم ابی بی همان هر امش سر ام رئیسیش به همان شیل اونلود که هم لخوار نسم چی می داد نای ام فرم من اما نای چی بید نای فرم سیل فرم اوه اکو خوی سیل دوچی ست فوکس ابم شازه می دوت بیت سر ام فوکس کرده سر چی ام سب فورما باشه ابم شازه می دوت فورم سیل اگه تن لبه کپیتال و سمال ابه او که خوی وکم بینوسینا فورم سیل کمنای ام فورما مانا ایسا اگه داخم ها ویو کم از زنم الرده ام حاله اکمان هیا ابه حالاش چاکم باشنیا لره دا یکشتن بیرچو لره چون که لبروی ام فرما من ببورن ام فرما باش لبروی چون که ایرور اکمان هیا ابی آ بیوستینم باشنیا زنم ام بیمسر چی من کرد آ بیمسر ایره در دا یکشتن بیرچوه آوه ابی بنوسم سب فورم سب فورم باش ازم چکه اما چی اما پیلن سب فورم کات می دوت فورم سیل که نای ام فورم سیل مانا اما یه پاشن چیه سب فورم میشه اینجا وایده ناسی تو اینجا دوات ادم چی هم هرمه کپی کم و پرشن دیره یک نشانه تعجب دانیم الان چی کمبو کمبو کمان جماره از هم چوارده کمبو چوارده باش نیه اگر ایم سرم فرمسیل کمبو دوانزه ببورم کمبو دوانزه کهاتا می دوت فرمسیل اما نایی ام سا فرم ام فرمه مانه کلیره گشتی که نالم اما پاشان چیه؟ ابی اوا اندرسکورک دانیم سفورما
این جالم ست فوکس فوکس را سر ام فرم جواتر لنا فرم کشه چیم هی کمبوی دوانزم هی زور چاک عزیزم ایسا اگر ویو کم نرده یک حالا یک چوک هی آوری نگرد یک خوشم حالا کردو و بیم سری دو سی ام دی مکزیمایز می دوت فرم سیل FRM Passion SEL subform American small how much small is our small in the capital control S come S view come oops I'm sure I got a lot I'm going to check it come Jarek Halayip Chuk Yegushala Keshep Vodru Sakat Ba ama bir sırma var. Alere da. Bu form sıra kemana kontrol S kem. Başlan diyem view kem var. Alere da halı manatı. Le form no da. Baş. Ama lira kontrol X katakım cari. بم شوازه و وی یکم و سه یکم نشتا لسرم ای شکت اما استا به چی دکم اما ام ازارت تاب ستوپ اگر کم به نو اما انا همی یکم به تاب ستوپ اکم به چی به نو باش نیاز زنم و پاشن ام دیسکانتش به همان شیو تاب ستوپ اکم به نو استا اگر سیو یکم ویو کم لسر امه امش با امش تاب ستوب که کم به نو تاب ستوب نو ام یوزری ایرش امانه هموی تاب ستوب که کم به نو ایسا سیوی کم ویو کم چال از زنم لسر که ایشگر لسر امه چون که همویم تاب ستوب کم کل به نو قاتل ایره دا پیویس من با چی نوی بو کودش نوید بالا من کد من پیش تو کردم ها زوز هم از بوده نازم است با اجنا که آحال کشید نیه کات امش من زنی دواتر دیم چیه کم داره دا تایتلی کی دنه آلی با دنستم چی اتوانی خوب نیستی یا رستورانتی فلان شن والا من داره دنستم بشی داوا کردن آرام شوازه فرمات همه نورست بگراندی که همه بگرانده باشم فونتکی سپی بید نرده یکی لمانه یکی سامیک اتوانی بکر بینی 28 بید باش نیاز زنم اسا اگر سیوی کم پاشم ویو کم چاولی از زنم شیوهی که جوانتری هیا زور باش قاطع ایسا چاولی لیره دا ایشکت زور باشا یه مثلا دیزاین ویو ام میزره جاره پروپرتی که ویزیبول که به هر باید پیش که ایش ترشت ما ما و جاره ویزیبول که کم بنو دواتر یه مثلا ایشی لسرگم امید نهاست ایسا دیم چیه کم خوش ریستان داره دا به همان شیوا اوا دنسم کوی داوا کراو داوا کراو باجنیا فرمات بیت امسر و پاشن باگراندی کی بینه بسپی بیت شوارده بیت پاشن اما بکردیم همه اخی پیش خوی سپیسی شیمه و کنترول سی کنترول وی یکم با همش هر دایدنیم بلا هم چیه آب چوکی کم و سرطر نه دا چیه نوسم داش کندیم داش کندیم
زۆر باش. ئەم ڕنگیان ئەمانە ئەمە داشکاندن. زۆر باشە. پاشان دێم ئەمە بەشێوەی گشتی بە مەس بسەرووتر. اینجا دێم لە خواروتر دەتوانین لێرە ئەمەی خوارەوە ئەم فۆرم فوتەرە یەک باگراوندی بینێ ئاڵبم شازە. ئێستا ئەگەر سێڤی کەم پاشان ڤیو کەم بەڵێ شێوەیەکی جوانتری وەگرتووە. زۆر باش. ئەتوانین لە چالێچکە لەسەر ڕەسمەکەی ڕاستەکەم دیزاین ڤیوکەم ناتەوێت لەم بۆشایە. ئەتوانم هەر ئەم باگراوندە هەمووی کەم بەو ڕەنگە. ئاوە هۆم ڤیو ئاوە هەستەکەم جوانتر دەرەکەوێت. بە پاشان ئەمە لێرەدا ئەبێ یەک تۆس بچووکتری کێنەوە. ئاوە بێتە سەرتر. ئەتە پێویست ناکەم ئەمە باگراوندیشی بێنە ئاستا. هەر ئاوا بێت سەیڤ یەکەم ڤیو یەکەم چالێ خۆشویستەم لەسەر شێوەیەکی جوانتری هەیە. پاشان دێم چی یەکەم؟ دێم چەند کۆماندێک دروستەکەم لە بەشی خوارەوە. لە پێشەوە ڕیکتانگڵێکی بۆ هێنم. ئەبەم شێوازە ئازیزانم. پاشان باگراوندێکی دێنێ. چەند ئەم ڕەنگە سەوزە بەکار بێنم. بە پاشان چوارچێویشی نەبێت. شەیپ ئاتلانێک ئەمە ترانسپارێنت. دێم لێرەدا چەند کۆماندێک دروستەکەم. یەکێ لەم کۆماندانە ئێرە بۆ چی بێ؟ فۆرم ئۆپەرەیشن کلۆز فۆرم. باشاتە فۆرمەکەم داخە. تەمەن لێرە چەند ڕەسمی هەیە توانی خۆت بژێری. بەڵام من لە کۆمپیوتەرەکەمە چەند ئایکۆنێکم هەیە هەر لە ئینتەرنێت هێناومە. لێرە ئایکۆن ئەمە ئۆڵ فایل لێرەدا ئەمە بەکارهێنم. نێکس پاشان فینیش. توانم ئەوە گەورەتری کەم. باشەمان بۆ چییە؟ تەنها بۆ داخستنە. بە هەمان شێوە ئەتوانی هەر ئەمە کۆنتۆل سی کۆنتۆل ڤی کەم. چی نەکرد؟ کۆنتۆل سی کۆنتۆل ڤی ئەمە لەبەرێ حەزمەکان بە قەریەکە. کۆنتۆل سی کۆنتۆل ڤی ئەمە کۆنتۆل ڤی ئاوە دواتر هێم یەکەیە کە ڕەسمەکانیشی بۆ دەگۆڕم. دانبێتە خوارتر. ئەمە بێتە سەروتر. ئەمەش بێتە تاوە خواری خوارەوە. ئێستا دێم چی بکەم؟ ئەمانە مسلێک دەکەم. بابێتە ناوەڕاست. ئەمەی خوارەوە کلۆز. ئینجا من بەکاردێنم بۆ چی؟ ڕەسمێکی بۆ هێنم. ئەمان دانێم بۆ پرینت. باشە من خۆم ڕەسمم هەیە، پیکچەرم هەیە. ببن لێرە ئەنی لێرەدا ئایکۆن بە پاشان ئەو فایل. ئەمە هەموو سلێکت دەکەم. ئەم پاسە ئەمان دادەنێم بۆ چی؟ بۆ پرینت. چیم بۆکە؟ پرینتم بۆکە. چاڵێ لە ئیڤێنتەکەشە ئۆن کلیکەکە ئەو دواتر باسیەکەم. چکە دزنێ بۆ هەر هەمان هەموو کلۆزەکە، ئیشی کلۆزەکە. دواتر ئەمانە چاکەم توی لاقەو نەبێ بەسەرەوە. لێرەدا ئەمان بۆ کارێنم بۆ چی؟ بۆ بگرن ئەمەنە هێمە سەر فۆرمات لە پیکچەرە. من دادەنێم ئەمە کلیک دەکەم. پاسەکەمە گوتو پێشتر یەکسەعات منام فۆمەوە. ئەمان بۆ حاسیبە. باشە. ئەمەشیان بۆ چی؟ بۆ حساباتی ڕۆژانە. بۆ نمونە ئێمە دواتر پێتانە لێم کە چیمان هەیە. هەر کەسێک کە یوزەرێک یوزەرنێم پاسوەری خۆیە کە داخڵە بێت، دوایەوە ئەمە کە داخڵەکە ئەچێتە سەر ژێنای خۆی حساباتەکە. باش نەزانم. ئەتر لێرەشە هەموو سلێکت دەکەم. بە پاشان لە ئازەرە کرۆس ئۆن هۆڤەر یەکەم بە هایپەر لینک. بە پاشان دێم لێرەشە چی یەکەم لە کویک ستایل. ئەمە بەکارهێنم. ئەمەم پێ جوانە. بە پاشان لە بەشی فۆرماتە لە هۆڤەرە
ببە چی ببە ڕەنگی ڕەش بە پاشان درێدا ئەوەی ناوی چی سپیە ئێستا گە سەیڤی کەم پاشان ڤیو کەم چالە ئەزانم شێوەیەکی زۆر جوان و وەرگرت ئەتێ تۆ خۆتوانێت ڕەنگی ترش هەڵبژێری بەڵام من ئێستا ئەم ڕەنگەم هەڵبژاردووە ئەوەی سجا بکات با ببینە سەری تر ئەم جیە ئەهێنمە ئەم تەنیشتە ئەلادانم دوای پێتانم ئەم جیە ئیشێکی تریشم پێماوە تەمام ئەزموونی فیتری زۆر جوانم بەکارهێناوە ڕاستی سوودی لێ دەبینن دەمەوێتە ناوەڕاستتر زۆر چاک سەیڤی کەم پاشان ڤیو بەڵێ بەڕێزانم چاوەڵێ شێوەیەکی زۆر جوانی وەرگرتووە زۆر باشە کەواتە ئەمە چکە کلۆزم کە دەست بەمانە بنم هەموو ئیشی چێکە هەموو ئیشی کلۆزەکە چاوەڵێ ئەمانە چکە کۆپی پەیستم کردووە بەڵام دواتر هێم ئەمانە چاکەم باش نیە ئەمانە چۆن چاک بکەین ئازیزانم وەرە سەر دیزاین ڤیەکەت کلیک لێرە کە لە ئیڤێنتەکە ئاوە سلێکتی کە هەمووی دلیتی کە حاسیبەکەش بە هەمان شێوە ئاوە دلیتەکەم ئەمش دواتر راپۆرتێک دروستەکەین کە راپۆرتم دروست کرد باسی ئەوە ئەکەم لەگەڵ پرێنتەکەیە ئەمە سەیڤیەکەم ئێستا حاسیبە بۆ نۆ کلیک لەکەم حاسیبەم بکاتەوە من چی بکارێنم ئۆن کلیکە کلیک لەم بەتنەکە بەپاشان ئەلەم چی شێو Oops, maybe coming easy. Shell our calc. That's a double L bit. Shell sheet. I'm shella. مبسی بانکنر راک بانکنر لچی حسبینا کمتره که مکسری هنات ایرو باج نیا ابم شازه اگر تنها بگو خوب نیستن آره جانتیا من بیشتر سلتر ئێستا ئەمە دادەخەمەوە ڤیو کەم ئازیزانم ئێستا کلیک لە مەکەم یەکسەر ئازیزانم حاسیبە هاتە ئێرە باش نیە جاوی هەنە کاتێ پێی سی پێ بێت توانی بەکاری بینی زۆر چاک ئێستا بە شێوەیەکی عام ئەم بەشتەمان تەواو کردووە هێم چییە کەم فۆرمێکی تی دروستەکەم تایبەت بێ بە تەیبڵەکان ئەوە ڕەسم و ناوی تەیبڵی یەکەم و دووەم سێم ئینجا ئەو کاتە کەوم تەواو کرد ئەم دوانە پێکەوە ڕەبتی هەیە ئەوی ئیشم بۆ کات باش نیە زانم ئەمە ئێستا لێرەدا ئەمە دەوەستێنم لێدا دەوەستین ئازیزانم لە بەشی داهاتوو بەردەوام دەبین دەگەڕێزم بۆ